سلام کیو بیگا شپوکا او مزدہ غلطہ مشپو کری غدا غیر اوٹل کے او اس بمخ کی زو کدا غطا ناران تلاڑو پچر تا پلین پرمننٹ نشتا گنا گورو کنڈول ایک سائٹ تزو گنا اوترور مین بازار طرف تر آروانی مئی تا گلیار دی دا بازار دی ٹائم دے ناشتہ موکا پر ناشتی اور دغه دکان را بولاو دی نور تو محاس نشتہ یقنی دے دا برا خوف کوئی یقنی دا جناب جانو چوک ترو رسید لی مہوڈنڈ لیگ وغیرہ غن چشمہ شفا دا اور دا گیمہ سائیڈ لے شاہی باغ تا نمون پلین شاہی باغ سیف تا لارے یار ڈیرے خرابی دی چدا روڈ جوڑ شدا بڑیر مزو کی لڑکی دیا ویو پوائنٹ برو سی صاحب دے ڈیر زبردست ہے یار اس گور سے پلین جوڑو چلتے ہو زیکو تے شگان وغیرہ ہوئی سٹ نرم ہوش کرے پرون باران نن دور راحت ہے